سلام سلام كبراتن كبران كمي علهم كمي تخانو انت اي خلكم دلي مالتي حجي انا حما نغير كزارب عيدلني بتفطري وين حما نغير اي زاروني ابيوتي ملؤ وين حما نغير تزاري اي فلطني كل نغرات انا بملا اي زفتحنا حجه خاني انت خلكم دلي مسلكم بزعبه انا كستي خزاركم دلي بزعبه انت اي خزاركم دلي مسلكم ኣብዚ ሓለፈሲ ብእንግሊዝኛ ዝተዛረብኳሲ ሕጂ ብዛዕባ ዓሌታዊነት ንምንታይ ኢኹም ዓሌታውያን እንትኾኑ ንምንታይ ኢኹም ሰብ ንነብስኹም ፀልኡ ትገብሩ ገለገልታት ዝበልኩኹም ነገር ማለት እዩ ሕጂ ከምዚ በቃ ብጣዕሚ ፃዕዳ ህስስ ዝበለ ፃዕዳ ካልኣይ ደረጃ ሳልሳይ ደረጃ እናበሉ እስታይ ይገብሩ ባይደይ ማለት እዩ እና ማለት እዩ ሕጂ ኣነ በዲኡ በብኡ ፈረንጂ ይኩን በዲኡ ፈረንጂ ይኩን ዝኾነ ይኩን ባይደይ ማለት እዩ أنا كمزي تولرتس خطأ أمس أيكلني مس أم زجاج ونس ولا حانت نجري يدلن بعدي مالتي السوق جي نايا بقوين دي اندحر وسيلو نسو ولا كل حقن تقلي مخن بقى نسو خام إيو بقى تعرف خوين تعرف إيو أفريقيا تزيكون أفريقيا يكونن أفريقيا تكون أفريقيا إيونا ناسي قبلكم دليل مالتي بس إزاي تردعكم نجر مالتي فجي زيهم بزح عينت أنقلت اليوم زلوا بزح عينت نسرح زتقاموا لعينت ميلات هتعلو أنا حجي وايدي مالتي نغرقكم كمزي ندام بزح جزء أنت إيز حاسب أنا زفت قوسب كمزي كل جزء قالوا تعي وصلنا نعم ندام أنا زوجل أزفت سب والحان تشجري بلي مس والحان تشجري بلي نمزر خلنا نجري بلي نعم بزح جزء كأني أنا كل بزح جزء مالتي أنا سايت قراني عين السواتي الفوت بقى بلبي زفوتهم عين السواتي بقى كله تقراني ناتي بقى أنا زفوتو يسمي يسألوا عن تسأل أسمي فوتو بعدين مالتي إنتيهم أنا زفوتو سي يسأل مالت أيقونن جن بقى أمور بقى صب قرب كبير لوانا نعم أنا مسخوم تشجري اللي نعم كلكم زرلقو سلازي أتي إذا كمز عينت صعدة أو كمز عينت صعدة تقولون جر بعدين مالتي حجي زخون سبسي كنت أنقل الكاتر لي وي قد زو عدل خاف فرصو ترى وي هو تخاف بلاش وتر لي وي سم سب كجاج أو كاتر لي زي مصو عينت النجارات يلا إذا خاني أنت أيو بعدين مالتي ناي سرح حد سأنو بك أنا يركاشات سرح ناي سبات سرح يوزي سلازي أنت يأخذكم دليل مالتيو دكشوك عايت تصاوت ولا يبادي مالتي دكشوك عايت تصاوت ولا أنا كله فلت يبادي مالتي منا ببلاي كفلت ترى ليه أنت فدشة فلت أزيك النجري لين بادي مالتي سلازي أتك عندي تأيو نعلا ما ين زناب بربادي مالتي وكنا برتلقوا نوت بتعمي يسلعني بك أنا هي بس أستود أخواني يسمعني بك من معايا التساعد اللي أخواني يسمعني بضغط الكارت ياخذكم دليل يمثلكم كم زي احنا خرستيان مسلم كالو اوتوم نحنا ناي درجه عندنا الجسي كل معارض تقولون سي اي تخيلنا كل درجه عنده او تمرتي كمان ست درجات تحزخها سلازي نصو ايكون تشجر بايدوي مالتي سلازي انا انت ياخذكم دليل يمثلكم كو زبحال نجر يلن they are the same بعد مرتو ان بترفق أني تأخذكم دليل مثلكم أفريقاوي زي كونه أفريقاوي كونه أمريكاون ألو ولا تعرف خدمت ولا أنا أفريقيا تتجاوب ألو كأفريقيان ديكونوا ألو ولا حنت نقدر بعدين مرتي أنا حجي أمريكا تقولكم تلقوا سخاتكم تحسوا بقى قد تراونكم نعرفهم تقولوا لا أنا سي نعيم من مالت هيكونن كمزي بتعم حما هيوتن زلخو هيوتن بتعمي كمزي بعدها وجزءات كويس يسمعني إنن بتعمي مالكيسي أنا نفسي كتقلصي كألني نفسي تقلقني جن كأني تزغو النجارات بتعمي زحزناني نا ده حدا أمريكا تدمسوا وفرنج من عم قاليكم تقبلكم أنا عايقن بعده مالتي قالنا لكم بق أبزح نجاراتكم فتوت ولا إكترالينا እንደሱ ብፍላይ ከኣነ ትሕትና ዘይፈልጥ ሰብ ተኮይኑ ማለት ማለት ከም ዝተበለፀልካ ከምዚ ዝዓሸወካ ገለመታት ዝሓዝ ተኮይኑ ማለት ገለመታት እውን ዝጥቀም ክኸውድ ይኸውን ፈውስ ኣዲ ገልገለ እና ኩለኩም ዝደለኹ ባይደዊ ማለት እዩ ኣነ ፅር ኣበለ ከብለኩም እዚ ከምዚ ሓሳስ ፃዕዳ ደሚቕ ፃዕዳ
ኤኒሞር ጻዕዳ ጽሩይ ጻዕዳ ወይ ከምዚ ክስታይ ደረጃ ደረጃ ዘለዎ ኣፍሪቃውን ዘይ ኣፍሪቃውን ሕጂ ኣፍሪቃውን ዘይኮኑ ምዕቡላት እዮም። ኣነ ሕጂ ምዕብልቲ ኢለ ዝሓስብ ባድየ ማለት እዩ። ከተማ ምዕባይ ገጠር ምዕባይ ዘይኮነሲ ምዕቡል ሰብ ኩሉ ግዜ ምዕቡል እዩ ባድየ ማለት እዩ። ከምቲ ትብልዎ ንስኹም ትብሉና እዩ ባድየ ወይ ማለት እዩ እና ሕጅስ ንዓይስ ክዛረብ ትደሃፍኡን ኣለኹም እቲ ዝፈልጦ ነገር ሲ ምክንያቱ ኣነ እንታይ ገድሽን ናብ زحمة ناب جت ناب سم بلع ناب قلمت هذا عتقو بعدين أنا استزار بيو بعدين بقى نعمل ركعت وحط حق مبر نعم جت أو زعتو يكون ناسي أنا خاني كأفريقيا أي مزيه نا بقى أنا بتعم سلامات سبينا سرحي سرح سبينا كم زي أبزي قداي بقى أنت جيرو دو خستاي جيرو دو خمس جيرو دول دوعل سواء يكون كم تسوونه يكون نشجر ذلوا أتجبر زوعل سبي تكند الشجر زلوا مالتي كما على زمثلني نا كلكم زرا لخواسي كم زي عينة الناقوركم أسب تصرف سواتي مالتي نبض عادو حالفو بزح نجارات بعدين مالتي نا كاب حدا زخون السب بعدين مالتي نا تمستر أو إيزلو أفريقاون زي أفريقاون أمريكاوي نبعلو هاللو أوروباوي نبعلو هاللو جن زرا خوم نجر كلي كاري أنا جنت أيس أجمع زلني كوميونيكيت لازم يجبر بزح مالتي سزنا وراني كلام أبي تبي خلوا خد أبغى نيرو بتعم تبغى كوميونيكيت نيرو خمسة عين نجارات عيني ورن مساعدة مبر مساعدة دون أيكون أول دون نيرو بدوي مالتي أنا العلمان بتعمي أول دي خبر نيرة خبر دي عمل علني جنت هاللو مسيلكم جن أبي هو تيكاتو جن عيدلني مخناتو زربا يفوتني أنا أبتكبر مبر أبزراس بزح يفوتني بك يفوتني ولا حاجة زون يفوتني نا عيدليني تيلكاسو عيدليني بك እንደርሰው ማለት ነው ክለኩም ድላችሁ የፈለኩት ባዲዊ ማለት ነው በአማርኛም ዲዩል ድገምላችሁ አጠር አድርጌ ባዲዊ ማለት ነው እንደርሰው ላይክ በጣም ደመቅ ያለ እንትን ያለ በጣም እንትን የሆነ ባዲዊ ማለት ነው እያላችሁ ነጭ እንትን አታደርጉት አፍሪካዊ ነው አፍሪካ ያለና አፍሪካ አይደለም ሰዋት if you want to hate ባዲዊ ማለት ነው የፈለጋችሁትን ማድረግ ትችላላችሁ ሰው እንደዛ ስለሆነ እንደዛ ነው ያልኩት ሲባዲ ማለት ሰው ራሱ እንድጠላ አታደርጉት ሰው አታሙኝ በደው ማለት ነው ሰዎቹ ብዙ ነገር ያውቃል ግን ወደኔ ሲመጣ ምንድነው የሚያስበው ልክ እኔ እንደ ህፃን ነው የሚያስበኝና ሊሸውደኝ ሊጫወተብኝ በቃ አሁን የማውቀውን ነገር በቃ ልክ እንደ ህፃን ነው የሚያየኝ ሰው እንደ ህፃን የምታይ ሰው ከሰለችኝ ምን ላርግህ እኔ ምን ላርግህ አባ ሰለችኝ አለው እኮ በቃ I want to say you remove እንደዛ ነው ችግሩ ባሊ ማለት ነው ስለዚህ ያጠራ አድርገዋለሁ እያልኩኝ አራዘምኩት እና እንደዛ ይመስላል